الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. وأيوب إذ نادى ربه أني مسني الضر وأنت أرحم الراحمين. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدر سامعیناں، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ عم نوالہ ءَ مارا شمارا اے جمعہ ءِ بابرکتیں روچا وتی لوگا آورت و جمع فرمائنت۔ دعا بکنت کہ اللہ تعالی ہر وہد ءَ مارا نیکیں کارانی سعی و توفیق نصیب بفرمائنت۔ مسلسل مرچی 12 روچ طبیعت صحیح نہیں، مروچی ہم طبیعت خراب ہیں، بلے چونکہ من لوٹت کہ من وت گپ بجناں، ہرچی کہ مختصراً گپ بیت انشاءاللہ۔ تو دعا بکنت کہ اللہ پاک ہر مریض ءَ را شفا عطا بکنت۔ انو بیماری اے موسمان توکا خاص کر لوگ لوگ توکا بیماری و پریشانی استن۔ اور خاص کر تربت توکا انو ڈینگی بیماری عام انت۔ دعا بکن اللہ پاک درسانا شفا عطا بفرمائنات۔ اور اللہ پاک صحت و سلامتی خزانہ نازل بفرمائنات۔ عزیزان گرامی، دیر انت کہ منا یک موضوع سرا فرمائش کنگ بوتا گپ جنگ ءِ، لیکن اے جمعہ آدگہ جمعہ ڈیلے کنان بوتگوں۔ بہرحال مروچی میں ارادہ کت کہ ہمے موضوع سرا گپ بجناں۔ اللہ پاک ءَ بیماری اگر پیدا کتا، آئی واسطہ علاج بھی اللہ پاک ءَ نازل فرمائنتا۔ حدیث توکا ایں، ما انزل اللہ داء الا انزل به شفاء۔ اگر اللہ بیماری نازل کتا، گڑا آئی واسطہ شفا بھی نازل فرمائنتا۔ تو مختلفیں بیماریانی مختلفیں علاج قدیم زمانہ چہ پیدا کنت۔ جڑی بوٹیانی ذریعہ، کاو بچانی ذریعہ، دوا و درمانانی ذریعہ، یا دگہ انچیں مختلفیں بیماریانی دگہ ہم مختلفیں علاج دنیا ءِ توکا مشہور و معروف بوتگ انت۔ چما علاجانی توکا یک علاجے حجامہ انت۔ حجامہ نبی کریم صلی اللہ علیہ وسلم چی بھی ثابت انت کہ واجہ حجامہ ذریعہ چی علاج فرمائنتا اور واجہ اشی بارہا باز یعنی کہ توصیف ہم فرمائنتا۔ وقت و زمانہ مخلوقاں وتارا گولت جتا، یک آسی چیزی روک کتا، مطلب اشیں کہ پچی چیزی سریا اور آرا پدا یک درپی یک چیزی آئی سبرا کتا و اشی چی آئی آر پرتکا اور اشی چی بھی آرا یک سہولتی و سکونی محسوس بوتا۔ بلوچاں علاج کتا گولت۔ لیکن حجامہ کم و مختلف انت چمی گولت چی۔ حجامہ توکا مرچی باند اشرا پمپنگ گوشت۔ انسان جسم مختلفیں ہما پوائنٹ استن کہ ہما ماہریں مردم اے چیزاں زاننت انت۔ تو اے پوائنٹانی ذریعہ چی پمپنگ کنگ بیت، ہمے پمپنگ کنگا چی ہما گندئیں خون برگ بیت و ہما جاگہ کٹ کنگ بیت و ہما گندیں خون کشگ بیت۔ تو یک سکیں بلائیں کامیابیں علاج، یہاں تک کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم بھی علاج فرمائینتا۔ تو مروچی باندا چونکہ اے چیز ناپید بوتگ انت، اے بلائیں بلائیں سنت مطلب اشیں کہ مردمانی نظرا دیریں کہ گار انت یا کہ مردم اشان چی تجربہ کار نہیں انت۔ بلے الحمدللہ نو میگو شمے شہر تربت توکا اے حضرت مولانا غلام اللہ رستم صاحب خانقاہ باقاعدہ اشی ٹریننگ و تربیت بیت۔ حضرت مولانا ثناء اللہ مری صاحب ماہر اشی سند یافتہ مردمی، استاد مردمی، باقاعدہ اشی تربیتی کیمپ لگی اور مردمانا ٹریننگ دیگ بوگا۔ تو بازیں نوجوان، بازیں علماء کرام، بازیں مطلب اشیں کہ مردماں اے ٹریننگ چی فائدہ چست کتا اور تاہم وقتاً فوقتاً اے ٹریننگ لگگا انت۔ مزید اگر مخلوق سکگ لوٹنت تو گونڈیں فیس ایشانی مقرر انت، باقاعدہ ایشانا شہادت دنت، سند دنت و باقاعدہ ایشانا یعنی ماہر کننت، یلہ دینت۔ تو بازینی سکتا۔ اور یک سکیں شریں چیزے کہ یک سنتے کہ بایدیں قوم توکا رائج بہ بیت اور بایدیں کہ قوم توکا اشی چلن پرن بہ بیت۔ اشی ذریعہ چی فاسدیں خون کشگ بیت اور اشی فائدہ جسمارا سک باز بیت۔ بے انتہا مردمارا اشی ذریعہ چی صحت و سلامتی ملیت۔ مستریں چیز اشیں کہ مردمے اے جو پٹا وغیرہ ہاں، اشانی توکا چوٹی چپوٹی کیتی، کدی کدی مردمارا اسپے رگی یا کہ دگہ انچیں رگے کہ مردمارا تکلیف دیگا انت۔ جسمے توکا کجام بھی جاگہ، عرق النساء شکل توکا یا دگہ یک بیماری استیں گٹیا گوشنتی، یا مردمارا مطلب اشیں بے وابی توکا دور دنت، دما و پیپڑانی بیماری توکا مردمارا مبتلا کنت، سردرد و نیم سرے توکا مردمارا مبتلا کنت، حتیٰ کہ انسان جسم توکا جو زہر آلودی مواد جمع بیت، ہما جو زہر پری مردم واسطہ ایشی ءَ را بھی مزنیں فائدہ دنت۔ اور مروچی باندا ڈاکٹراں بھی اے چیز سروے کتا و باقاعدہ اے چیز تصدیق کتا و بلائیں بلائیں اسپتالانی توکا اشاں وتی ادارہ بھی قائم کتگ انت حجامہ ءِ۔ اور شریں شریں مطلب اشیں کہ ڈاکٹر جو رگ وغیرہانی توکا، مسانی توکا ماہر انت، تو ای علاج نیمگا التفات کنگا انت۔ تو یقیناً کہ ایشی ءَ چی بے انتہا فائدہ مندی چیزی۔ وقتی کہ یک چیزی اللہ رسول صلی اللہ علیہ وسلم پسندیدہ انت، اللہ رسول صحابانی پسندیدہ انت چیزی، تو یقیناً کہ آئی توکا خیرا چی سوا ہچ نہ بیت۔ بشرطے کہ ہما ماہر مردمی بہ بی، ہما چیزے توکا آرا مہارت بہ بی، حتیٰ کہ ای پمپنگ ذریعہ چی، یعنی کہ ہمیں حجامہ ذریعہ چی، بانجھ پن، مردانہ کمزوری، پیشاب خرابی، یہاں تک کہ بواسیر علاج، اور اشی چی علاوہ شوگر تک کنٹرول کنگ اشی توکا صلاحیت موجود انت۔ تو بہرحال کہ یک چیزی کہ انسان آرا فائدہ دنت، تو علاج یک سنت تھی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم وتی زندگی توکا کدی بھی واجہ کہ مریض بوتا، واجہ دوا و درمان نیمگا متوجہ بوتا، واجہ علاج نیمگا متوجہ بوتا۔ تو واجہ فرمائنت کہ بیماریانی توکا شفا چیزے توکا کہ مان انت، آئی توکا یکی حجامہ انت، یکی بینگ ورگ انت، اور سیمی وتارا داغ دیگ انت، بلے من وتی امتارا داغ دیگ چی منع کن۔ باوجودی کہ چیزی حدیثانی توکا ای ہم ثابت کہ واجہ چیزی صحابانا داغ دیگ اجازت دات۔ چیا کہ ہما زمانہ ماہرین ہم گوشت کہ واجہ اشرا دگہ ہچ راہ نی بغیر داغا، اشی علاج داغ انت، تو واجہ آہانا داغ دیگ اجازت دات۔ حتیٰ کہ حدیث توکا موجود ہیں، واجہ وتی دست مبارک کا جانورانا داغ دات، آنی کچھ بیماریانی توکا آنا داغ دات۔ صحابی فرمانی کہ من دیست کہ واجہ داغ گون ات اور جانورانا داغ دیگا ات۔ تو مطلب اشیں کہ داغ بھی یک بیماری علاج ہے، داغ دیگ بھی یک علاج قسمے۔ لیکن واجہ اشی چی منع فرمائتا، عام خاص اجازت نہ داتا کہ انچ پہ دیم ہرکا یکے دومی را داغ بداں، بلکہ واجہ اشرا پسند نہ فرمائتا۔ لیکن مجبوراً تاہم ثابت ہیں کہ واجہ یعنی داغ دیگ اجازت فرمائتا۔ تو بہرحال چونکہ مروچی منی موضوع حجامہ بارہ ایں، تو درستاں چہ ساری نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ دریں حدیث کہ واجہ فرمائیں، حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ فرمائنی، قال رسول الله صلى الله عليه وسلم، ما مررت ليلة أسري بي بملأ إلا قالوا يا محمد مر أمتك بالحجامة۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمانی، وقتے کہ من شتوں معراج، وقتے کہ من معراج وتی سفر شتوں، ہر جاگہ فرشتہانی جمعے کہ منا ملت، فرشتہانی رشے کہ منا ملت، فرشتہانی گروہ کہ منی دیما اتکاں، آہاں منا ہمے گپار گوشت کہ اے محمد، وتی امتارا حجامہ حکم بدے، وتی امتارا حکما بدے کہ بلی کہ حجامہ کننت، اور وتی امتارا حجامہ بارا بگوش۔ اور وقتے کہ یکیں حدیث مختلفیں صحابہ روایت بکننت تو حدیث توکا مزید جان پیدا بیت۔ اے حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ حدیث ات۔ حضرت ابن مسعود، یعنی عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ فرمائنیت، قال حدث رسول الله صلى الله عليه وسلم عن ليلة أسري بي إنه لم يمر على ملأ من الملائكة إلا أمروه أن مر أمتك بالحجامة۔ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنت، وقتی کہ معراج شپا من شتوں، وقتی کہ معراج منارا کنائینگ بوت اور واپسیا ہر وقت کہ من فرشتانی گروہانی کرا چی گوستوں، فرشتانی جماعت کرا چی گوستوں، تو آہاں ہمے گپ جت، اے محمد، وتی امتارا حکم بدے، وتی امتارا اے گپے امرا بدے کہ بلی کہ آ حجامہ بکننت اور آنا حجامہ بارہ بگوش، حجامہ متعلق آنا سرپدی بدے۔ اور سیمی حدیث حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ گے۔ حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ فرمائنیت، قال رسول الله صلى الله عليه وسلم، ما مررت ليلة أسري بي بملأ من الملائكة إلا كلهم يقول لي عليك يا محمد بالحجامة۔ جب بھی ما گروہ سرا گوستوں فرشتہانی، فرشتانی جماعتی منی دیما اتک، تو آہاں منا ہمے گوشت کہ وتی امتارا حجامہ علاج بارہ حکم بدے۔ وتی امتارا اے گپا بگوش کہ بلی آ حجامہ کننت۔ حالانکہ بعض مردم سمجھی حجامہ بلکہ تکلیف کار انت، اشی توکا مردمارا بلکہ دگہ تکلیف بی، اشی توکا تکلیف ہچ نیست۔ ہر مردما کہ حجامہ کتا زان کہ اشی توکا بس معمولی خراش یا معمولی کم کموکے بس ہما برگ تکلیف انت، اور اے بھی چوشیں اذیت ناکیں تکلیفے نہیں کہ مردمارا پریشان بکنت۔ یک رندے نبی کریم صلی اللہ علیہ وسلم حجامہ فرمائنگا ات، یک صحابی، دیہاتی صحابی ات، ہچبر چدو ساری حجامہ ندیستگ ات۔ اولی برا آئی واسطہ اے کار بالکل نوک ات اور یکدم اولی برا اے چیزا گندگا ات۔ جیسے کہ بوتکا مئے شمئے توکا باز مردما کدی ندیستا چون حجامہ کننت، چون اشی مطلب اشیں کہ پمپنگ کنن، چون اشی آرا مطلب اشیں کہ خونا کش۔ تو اولی برا مردم کہ چیزے گندی ظاہر حیران بیت۔ تو ہمے دیہاتی صحابی جستا لگت، قالوا ما هذا یا رسول اللہ، یا رسول اللہ تو اے چی کنگا ئے؟ واجہ اے ٹیمبا وتی حجامہ فرمائنگا ات۔ یا رسول اللہ تو چی کنگا ئے؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم را جستی کو، واجہ تو وتی جلدا، وتی چمڑا برائینگا ئے، تو اشیارا یعنی کہ کٹ جنگا ئے، اشیا چی خون کشگا ئے، یا رسول اللہ اے چی عملی تو کنگا ئے؟ واجہ فرمائیں، قال هذا الحجم، اے احتجامہ ایں، اے حجامہ ایں، اے علاج انت۔ اشی ذریعہ چہ بہترین علاج واجہ فرمائیں بیتے۔ اور یہ بہترین علاج ہے۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمیں دیہاتی صحابی ءَ را مطلب اشیں کہ اشی فوائدانی بارہ فرمائنت اور فرمائنت کہ یہ بہترین علاج ہے کہ میں علاج کنگا ہوں۔ تو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائنی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنت، ان کان فی شیء مما تداوون به خیر ففی الحجامہ۔ اے علاجاں کہ شما دنیا توکا کنیت، آ علاج کہ شما آنی ذریعہ چی وتارا نفع دیت، وتی جسمانا علاج کنیت، آنی توکا یکے حجامہ انت کہ اے خیر ایشی توکا، اے بہترین شمے دوانی توکا یک دوائی۔ او یک انچی علاج ایشی توکا ہچ ورگ نہ لوٹی۔ بس یعنی وتارا ہمینچو نہار مو، یعنی لنگڑ مردم وتی علاج کنت تو سنت ہمیشی لنگڑ علاج بہ۔ مثلاً اگر ترا صبح 10 بجہ، 11 بجہ حجامہ کنگی ہچ مور، یا کہ تو وا 3 گھنٹہ تک کم از کم ہچ مور پدا حجامہ بکن۔ مثلاً اگر یک مردمے ناشتہ کتا تو 3 گھنٹہ چی بعد گڑا ہچ موا نو حجامہ بکن۔ تو حجامہ کنگا چی فوری طور پر مردمارا فائدہ بیت۔ اے نہ کہ دیرا، ہما ٹیم بہ ٹیم ترا محسوس بی، ہما ٹیم بہ ٹیم ترا فائدہ بی۔ اور کئیو مردمانی تجربات ما یعنی جست کتگاں، مردمانا یعنی بارہا دیر ما بارہ جست پرساؤں، تو اکثر مردم ہمیں گوشاں کہ مارا حجامہ چی فائدہ بوتا۔ بشرطے کہ ہما حجامہ کنوک پوائنٹ ہم بزانت او تو آرا صحیح معنی مطلب گوشت بکنے کہ تئی چی چی درد کنت یا ترا کجام کجام جاگہ تکلیف استنت۔ چونکہ ای بھی حدیثانی نبی زندگی یک حصہ ای، تو لہذا سنت سمجھ کر مردم وتارا حجامہ بکنائینیت۔ مردم ای عمل توکا یعنی وتارا ضرور شامل بکنت کسی کہ مریض ہے، حتیٰ کہ بعضی علماء کرام ای بھی لکھتا کسی بیمار نہیں بھی اگر حجامہ کنت تو آرا فائدہ ہے۔ چہ ای فاسدیں خون، ای جو یعنی ہما خون کہ فاسد انت، گاڑا بیت، خراب بیت، زہریلا بیت، خون توکا مختلفیں بیماری پیداک بنت، تو ای خون درکنگ، اشی دور دیگ، ای سکیں بلائیں فائدہ مند۔ یک رندے اللہ رسول صلی اللہ علیہ وسلم حجامہ فرمائنت، وتی ہمیں خونانا کشت۔ یک صحابی داتی کہ صحابی گوشتی، برو اشاں بریچ۔ صحابی چداں شت و پدا واپس اتک۔ اللہ رسول جست کو تو چون کتنت؟ گوشی، واجہ من شریں جاگہ یا ریتکاں، بزاں وارتنتی۔ خونانا وارتنتی واجہ۔ کہ واجہ خونا، یعنی محترمیں وتی نبی خونا من بری بریچی، تو خونانا وارتنتی اللہ رسول صلی اللہ علیہ وسلم۔ تو واجہ ہچ آرا مطلب اشیاں صحابی را دگہ ابر ندات یا کہ دگہ ناراضی اظہار نہ فرمائنت۔ تو بہرحال کہ یعنی ای صحابیہ واجہ ہمیں خونانا نوش فرمائنت۔ تو ای حد تک حدیث موجود ہے۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم بارہ کہتے واجہ ہر وقت وتی تکلیفیانی توکا حجامہ فرمائنت۔ یہاں تک کہ واجہ احرام حالت بوتا بھی حجامہ فرمائنتا۔ واجہ رمضان روچک بوتا بھی حجامہ فرمائنتا۔ یعنی ای وڑیں حالات چچو گڑا یعنی واجہ را ای علاج یک شوقی، یعنی کہ واجہ را چچو صدق بوتا ای علاج سرا۔ تو یعنی ای قدیمی بلکہ ای پیغمبرانی پسندیدہ علاج ہے اور صحابہ کرامانی پسندیدہ علاج ہے۔ تو ای بہترین علاج ہے۔ مروچی باندا چونکہ اشی فقدان ہے، تو لہذا مخلوقات ای چیزا دور روگ ہے۔ چینے توکا باقاعدہ علاج انو پاپولر ہے۔ چینے توکا تقریباً گیشتر مردم ہمیں علاج چی فائدہ چست کنگا ہیں۔ یک چیزی سنت رسول ما یلہ داتا، بلے ہمیں سنت را دگہ یکی کہ زوری لازم آر فائدہ دی۔ یعنی نبی کریم صلی اللہ علیہ وسلم سنت ای وڑ نیت کہ صرف مسلمان زوران فائدہ ہیں، غیر مسلم زوران فائدہ نہیں، کسی بھی عمل بکن۔ کجام مردم اللہ رسول سنتانی سر عمل بکن، آرا آ چیز فائدہ دی۔ یقین بکن، مخلوقاں لاکھوں روپی لگائیں تا صرف وتی جسم ہمیں دردانی واسطہ، رگانی اور اسپیر رگ وغیرہانی واسطہ نہ فائدہ نہ بوتا۔ معلوم بوتا فلان جاگہ یک مردم حجامہ کنت، اشتا ہمودا ہما پوائنٹاں حجامہ کتا، درد گار بوتا۔ اور ختم تو نزانتا، یہ درد جہلا شو کہ بالا شو۔ تو نزانے کہ درد کجا شت۔ چیا کہ یک چیزے وقتی کہ ترا حدیث آ نیمگا رہنمائی کنگا ایں، نبی کریم صلی اللہ علیہ وسلم زندگی ترا رہنمائی کنگا، یقیناً آئی توکا فائدہ ایں۔ اور علاج یک سکیں بلائیں چیزے۔ حضرت ابراہیم علیہ السلام فرمائنت، "وإذا مرضت فهو يشفين"، یا اللہ، وقتی کہ من بیمار بیں تو منا شفا دی۔ تو شفا توکا، یعنی شفا دیوک اللہ انت، لیکن اللہ جو ذریعہ پیدا کتگ انت، شفا جو ذریعہ است انت، آہانی استعمال کنگ ای سنت انت۔ تو ابراہیم علیہ السلام آئی نہ فرمائنت کہ اللہ تو منا بیمار کن۔ بیماری نسبت وتی نیمگا کت۔ "وإذا مرضت"، وقتی کہ من بیمار بیں، یا اللہ تو منا شفا دی۔ تو یک بلائیں ادب تقاضائی۔ چیا کہ انسان باز برا وتی کمیانی وجہ چی، وتی پرہیز نہ کنگ وجہ چی، وتی ہما چیزانی نہ سمجھگ وجہ چی بیمار بیت۔ مثلاً یک چیزی مضر صحت انت، تو نزانے آئی بارا، تو آرا ورے۔ یک چیزی تی صحت واسطہ نقصان انت، تو بالکل آ چیزا نہ سمجھگا اور تو آئی استعمال کنے، آ ترا ریئیکشن دنت۔ نو انسان کدی کدی وتی نزانتکاری وجہ چی بیمار بیت اور کدی اللہ نیمگا چی آزمائش بیت۔ حضرت ایوب علیہ السلام را اللہ پاک چچو آزمائش دات۔ چچکیں بلائیں بیماری توکا مبتلا کت، آ اللہ نیمگا چہ آزمائش ات۔ لیکن اکثر بیشتر انسان وتی جندے کمی وجہ چی بیمار بی۔ مثلاً یک مردمی سگریٹ نوشی کنت، یک مردمی مطلب اشیں کہ دگہ منشیات کنت، شراب نوشی کنت، دگہ بازیں مطلب اشیں کہ چیزی کنت، تو ای مردمارا نقصان دینت۔ اور یہ کہ نقصان دیا، مردم جسم خراب بیت، بیمار بی مردم۔ تو بیماری اکثر انسان وتی وجہ چی کاری۔ لیکن یاد بدار، پدا ہر بیماری اللہ پاکا شفا ایر کتا۔ تو ہما شفانی توکا مردم بروتیں، وتارا علاج بکنتیں، تو یہ علاج ذریعہ چی اللہ پاک پدارا شفا دنت۔ تو بہرحال مروچی منی عرض کنگ ءِ مطلب بھی ہمیش انت کہ مردم بایدیں کہ اے چیزا چی، یعنی حجامہ چی وتارا مستفید بکنت۔ اور جیسے من شروع عرض کت، مرچی الحمدللہ صدانی مردم ہمیدا تربت آستان جو آں ٹریننگ کتا، او باقاعدہ آہنا سند دیگ بوتا۔ تو ای مردمان چی یقیناً آنا کہ استاداں سند داتا، اجازت بھی داتگ انت کہ شما برو علاج بکنت۔ سند مطلب اشی منی طرفا ترا اجازت انت۔ نو تو ماہر ای کارے توکا، جب تک کہ ماہر نہ با، اشانا سند نہ دینت، تو آنی ذریعہ چی مردم پدا فائدہ چست بکنت۔ تو ای فائدہ چست کنگ معمولی، یعنی کہ باز کم بھی پدا فیس گرنت۔ اے نہ کہ اشانی فیس مزن ہے کہ مردم دات نہ کنت۔ معمولی فیسا چی اللہ پاک ترا شفا دنت۔ تو بہرحال ای بیماری توکا وتارا یعنی کہ شامل کنگ کہ اشی توکا من وتی علاج کئیں، ہر مردم ذہن توکا یک چیزی بہ بیت، یک خاکہ بہ بیت۔ یک مردمی کم از کم بزان کہ ای وڑی علاج میں ملک توکا اتکا سر بوتا، ای بارہ جانکاری آرا حاصل بہ بیت، ای بارہ آرا بایدیں معلومات حاصل بہ بیت۔ تو حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ فرمائنیت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنیت، نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیث انت کہ نعم العبد الحجام، کہ معالجانی توکا بہترین علاج کنوک، یعنی ڈاکٹرانی توکا بہترین ڈاکٹر کہ مردمار علاج کنا، یکی آن توکا حجام انت۔ حجام میں کہ عام طور پر ہمان جو سر وغیرہ ٹاپ کن، بلے حقیقت عربی توکا جو حجام ہے ہمان کہ آ ترا حجامہ جن، یعنی ترا ہمی علاج کن، حجامہ شر گوشن۔ تو حجام ہمان کہ ای کار توکا ماہر انت۔ تو واجہ فرمائے بہترین مردم ہمائیں شمے علاج کنوکانی توکا جو کہ حجامہ زان، یذهب بالدم، ای تی خرابیں خونا کشیت۔ ای تی خرابیں ہما جو غلیظیں تی خونے، جراثیم زدہ خونے، تی ہما گاڑائیں خونے کہ تی جسمارا نقصان دیگا انت۔ ای خونے وجہ چہ انسانارا بلڈ پریشر گیت، بی پی گیت۔ کدی بلڈ پریشر ہائی ہیں، کدی لو ہیں۔ انسان واسطہ بی پی نارمل بوگ ضروری ہے۔ تو وقتے کہ تی خون گاڑا بیت، ترا غصہ زیادہ کیت۔ خون گاڑا بیت، اشیا چی تی جسم توکا مطلب اشیں کہ دانک در کے، ریش در کے، جسم توکا، چمڑا توکا رونق گار بیت۔ چمڑا ءِ توکا مطلب اشیں کہ مردم خرابی کیت ایں، بعض مردم گوشی منا گدرین در اتکا، بعض مردم گوشا تریں گدرین، اشکیں گدرین، وڑ وڑیں جسم ءِ توکا خارش وغیرہ گڑا پیداک بیت۔ ماہریں مردم وقتی کہ تئی خونا ختم کنت، تئی خونا کشیت و ریچیت و دور دنت، ہما یکیں روچے توکا تو ترا فائدہ گندے۔ یکیں روچے توکا تو زانے کہ تئی جسم ءِ توکا ترا فائدہ بوگا۔ چہرہ ءِ توکا روشنائی کیت، رونق کیت، اور مردم ءِ ای جو مشکلیں ای حل بیت۔ تو واجہ فرمائیت کہ ای شمے یذهب بالدم، شمے خونا خرابینا ختم کنت، و یخف الصلب و یجلو البصر، شمے سرینا سیدھا کنت۔ سرین یعنی کہ وقتی کہ مردم، انسان سجا عضلات سرا انت، مردم رگانی سرا انت۔ انسان یک رگی گندے بیلنس نہ بوت، آؤٹ آف بیلنس بوت، یک رگی گندے وتی جاگہ چہ ٹگلت۔ اینچکا مردم پورے جسم انسان ءَ اللہ پاک انچو بنائینتا کہ یک رگی ءَ را گنجائش نہیں کہ دومی رگے سرا برو یا کہ دومی نیمگا برو۔ اگا شو گڑا بزاں درد بکاٹ، گڑا بزاں تکلیف بکاٹ، گڑا بزاں نو تو بے آرام و بے چین و بے سکون ئے، تو پورا بیلنس نہ بے، گڑا ببلنگ کن پورا مردم۔ مردم توکا یک بے چینی قائم بیت، یک پریشانی قائم بیت۔ تو ای وڑیں چیزانی واسطہ واجہ فرمائیں، تئی سرینا درست کنت ہمیں حجام۔ تئی یعنی رگ و مگاں سیدھا کنت، تئی بیلنس برابر کنت۔ اور اشیا چی بعد واجہ فرمائیں، ویجلو البصر، تئی چمانی روشنائی تیز کنت، تئی چمانا روشنا کنت۔ دگہ یک حدیثی توکا واجہ فرمائیں کہ تئی عقلا تیز کنت، تئی حافظہ تیز کنت، تئی یادداشت برابر کنت۔ انسان جو میموری ہے، مرچی انچو میموری خراب انت، یقین بکن انچو یادداشت شتگاں، مردم بالکل ہچی یاد کت نہ کنت، ہچی مردمارا ترانگ بھی نہیں۔ مردمے ءَ را 50 برا دیستا گندے، ترا من جاگہے دیستا پورا، بلے پجاہ نیارے۔ آ گوشی من تو چچو وقت یک جاگہ بوتگاں، یک جاگہ من تو لیب کتا، بلے ذہن یادداشت خراب انت۔ میموری بالکل مردمانی فیل انت۔ ہر مردم گوں وتا اے چیزا چارت کنت۔ مرچا مردم لنککانی سر حساب بنت جو آنی یادداشت شر انت۔ وقت و زمانہ مطلب مردمانا یادداشت بوتا۔ بلائیں بلائیں شعر ناوانندگیں مردماں یاد کتگ انت، اول تا آخر گوشدارگا یادش بوتگ انت۔ مروچی مسلمان حال اشیں کہ ہر روچ نماز کا، ہر روچ علمدا گوشدارگا امام پشتا، بلے علمدی بھی صحیح نہیں۔ ہر روچ آ مطلب سورتاں گوشداری بلے یاد نہ بنت۔ چیا؟ حافظہ صحیح نہ انت۔ وتی جندے نمبر باز مردمارا یاد نہ انت۔ تو باز مردمارا جست کتی نمبر چی انت؟ بچا موبائل توکا پٹی، پٹی، پٹی وتی نمبر درگیجی۔ وتی جندے نمبر یاد نہ انت۔ تو اشیا چی حافظہ تیز بیت۔ مردمے مطلب اشی کہ دماغ میموری قوت تیز بیت۔ یعنی ای انسان جسمارا بے انتہا فائدہ دیوکیں چیز انت۔ گوشانی گرانی ختم بیت، گٹے پریشانی، گٹے توکا بازیں بیماری، پیپڑانی توکا بیماری، آنت وغیرہ، پیشاب مسئلہ مسائل، بواسیر وغیرہ، یقین بکن درسانی واسطہ شفا انت۔ یک عالمے ءَ یک کتابے لکھتا، آئی توکا صرف حجامہ فائدہ لکھتگاں، جو عوام آتکا آئی کرا حجامہ کتا اور مخلوقاتانی مردم حیران بیت۔ کینسر ءِ وڑیں بیماری کہ ڈاکٹر لا علاج قرار داتا، حجامہ چی بعد ڈاکٹر حیران بوتا کہ رپورٹ تی صاف انت تو چی کتا؟ یعنی ای پیمیں تک موذی بیماریانی علاج، کینسر تک بیماریانی علاج۔ آ واجہ وتی کتاب توکا لکھی کہ حجامہ کنوکیں مردم کہ حجامہ ترا کنت، اگر صحیح معنی ترا حجامہ کت، تئی جسم توکا ہما بیماریاں کہ ہما حجامہ کنوک وت نزانت، اللہ پاک ترا شفا دنت۔ انچی انچی بیماری ہستاں کہ تو وت نزانے ترا بیماری ہستے، لیکن آ بیماری را کنٹرول کنت۔ اور یعنی ہر ماہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، ہر ماہ 17، 19، 21، یعنی ماہ حساب ہے، انگلش نا، قمری ماہ، نوکے حساب ہے۔ 17 تاریخ، 19 تاریخ، 21 تاریخ، اے سے تاریخ انچینا کہ اشی توکا ضرور مردمارا فائدہ بیت۔ اے سئیں تاریخ مردم حجامہ، یعنی چمے سئینا یک روچی بکنت، یا 17 بکن، یا 19 یا 21۔ اے سئیں روچ حجامہ ضرور ترا فائدہ دنت۔ اور لازماً ترا ایشی توکا انشاءاللہ فائدہ بیت۔ مختلف حدیثانی توکا یہ حدیث موجود انت۔ اور مختلف اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیثانی توکا یہ بارہ مطلب ترا ملیت کہ جیسے کہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائنی، عن رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال، من احتجم ل17 و19 و21 کان شفاء له من کل داء۔ اگر تو 17 تاریخا، 19 تاریخا، 21 تاریخا حجامہ کو، تی ہر بیماری شفا بیت۔ ہر بیماری اچھی طرح شفا بیت۔ یہ سے روچ۔ یعنی اگر یک مردمی سے روچ پد ما پد بھی حجامہ بکن، پرواہ نیست۔ جیسے کہ مرچی چار پوائنٹ جا، پدا دیگہ چار پوائنٹ جا۔ ضرور انسان ہما پوائنٹ استاں، جفت تا، یعنی نر مادی دو پوائنٹ انت۔ پادے توکا ہمے پیما دو پوائنٹ ہیں، یک پوائنٹ جنے، دومی نہ جنے بھی فائدہ نیست۔ سرینے توکا پوائنٹ استاں، گردنے توکا پوائنٹ استاں، انسان جسمے توکا مختلف پوائنٹ موجود انت، جو آ پوائنٹ آنا ترا حجامہ کنگ لوٹیت۔ تو ای چیزا بکن انشاءاللہ۔ مارا بچار مئے عادت چی انت؟ کموکی بس بیماری بو بتچ کراچی ءَ۔ کراچی ءَ شتے ای 50,000 و ہچی نہیں۔ سمجھتے نا، لکھ روپی آسانی سر کراچی ءَ مردم خرچ کن۔ گونڈی بیماری، کسانی بیماری۔ شتے کراچی ءَ تی لکھ روپی شو۔ لیکن اگر تو وتی ملک توکا سمجھتے نا، انو اسلام آباد ءَ چہ یک استادے ادا اتکا بوتگا، ادا مطلب اشیں کہ تربت ءَ، اور اشی ءَ مطلب اشیں کہ حجامہ ءِ بارہ گپ جتگا، تا اشی ای ملک توکا موسم مطابق حجامہ باز فائدہ مند انت۔ شاہپور ہوٹل ءَ اشانی پروگرامی بوتگ ات۔ تو اودا سجیں تربت علماء کرام اور ہمیں مطلب اشیں کہ شاگردانا شہادت دیگ بوتا اے روچا۔ تو آئی ءَ گوشتا کہ تربت ءِ توکا خاص کر حجامہ ءِ فائدہ گیشیں کہ ادے موسم گرم انت۔ ادے موسم مطابق حجامہ تیزی سر مردمارا نفع دنت۔ اور الحمدللہ انو ای کار مزنیں زور و شور یہ گوما شروع انت۔ تو ما ہمے واسطہ لوٹت کہ شمے ہم معلومات توکا بہ بی گوں کہ ای وڑی علاج ای نوکی چیزے نہیں۔ اے قدیمی چیزی، نبی زمانہ چی ساری چی اے چلگا انت، لیکن چونکہ مئے توکا نوکیں، لہذا مئے واسطہ نوکیں۔ تو ہمیں واسطہ مطلب شے، مئے گو شمے ہر یک کے ذہن توکا اے چیز بہ بی۔ الحمدللہ ادا نو جنین آدم بھی سکگا انت۔ او باقاعدہ جنین آدم پدا جنین آدمانی واسطہ آسانی بیت۔ و مردین آدم و باز الحمدللہ ماہر انت۔ تو ای چیزانی توکا مطلب شے کہ قوم توکا ضروری چیز بہ بیت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ واجہ صحابی چچو ماہر بوتگ انت، حتیٰ کہ واجہ زمانہ یک گونڈوی نابالغی تک ماہر بوتگ۔ بی بی ام سلمہ اللہ رسول کرا اجازت زو، یا رسول اللہ، منا حجامہ ضرورت انت، تو واجہ ہما نابالغیں بچکارا فرمات کہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہا را حجامہ بکا اور آئیے شیرے وتی مطلب اشی کہ محرمیت بھی۔ شیر محرمیت بھی اور نابالغ بھی۔ تو واجہ ہمائی ذریعہ چی وتی جندے لوگی علاج فرمائیں۔ تو مقصد اشیں کہ علاج شریعت تا مطلب اشیں کہ جائز کتا وقتی کہ اگر جنین آدمی ماہرین نیست، مثلاً انو الحمدللہ جنین آدم ماہرین مچیں، بلے بالفرض اگر نیست تو مردین آدم کئیوں جنین آدمان علاج کنگا، ڈاکٹر چونے چونے کیسانی توکا جنین آدمان علاج کنگا، ڈیلیوری کیسانی توکا تک بھی مردین آدم علاج کنگا، تو یہ چیز جائز ہے۔ شریعت تا علاج واسطہ، یعنی بشرطی کہ اگر جنین آدم واسطہ جنین آدم نی تو مردین آدم ذریعہ بھی علاج مطلب اشیں گنجائش ایر کتا۔ شریعت ءَ سختی نہ کتا کہ مردم بلی جنین آدمی ممیری بیماری توکا بس علاج مکنائیں، مردین کرا چو نہ انت، بلکہ شریعت ءَ آسانی کتا۔ اول جنین آدم، اگر ماہرین جنین آدم نی، گڑا مردین آدم اگر ماہرین، آئی ذریعہ چی بھی علاج گنجائش موجود انت۔ تو بہرحال مختلفیں حدیثانی توکا ہمیں سیں روچانی زیادہ یعنی فضیلتی۔ عام روچانی توکا ہم حجامہ کنگ بیتی، نہیں کہ دیگہ روچانی توکا کہ حجامہ بکن نقصان بھی یا فائدہ نہ بھی، بلے اے روچ زیادہ سنت۔ مختلف حدیثانی توکا من احتجم ل17 و19 و21 کان شفاء له من کل داء۔ اور ہمیں پیما کان یستحب الحجامہ ل17 و19 و21، یعنی یہ حدیث بھی موجود ہیں کہ واجہ 17 قمری تاریخ، یعنی نوکے، 19 نوکے اور 21 نوکے جو تاریخ بیتی، ماہ یعنی چاند، آ مطابقہ واجہ یعنی حجامہ فرمائنتا اور واجہ یعنی ہمیں چیزا را پسند فرمائنتا کہ ہمیں سئیں روچانی توکا حجامہ کنگ بہ بیت۔ تو بہرحال کہ دگہ یک حدیثے توکا اللہ رسول فرمانی، ان افضل ما تداویتم بالحجامہ او هو من مثل دوائکم، شمے بہترین مطلب اشیں کہ علاج شمے حجامہ توکا یا کہ ہمیں مطابقیں دگہ شمے علاجانی، اور دگہ مطلب اشیں کہ بیماریانی علاجانی، ای بھی ہمچو یک علاجی، حجامہ بھی یک علاجی، اور ای یک یعنی قابل علاجی، یک مستند علاجی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم اشی تصدیق فرمائنتا۔ تو پمی واسطہ ای علاج چی مردم فائدہ چست بکا۔ یک صحابی فرمانی، ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال، ان کان دواء یبلغ الداء فان الحجامة تبلغ۔ اگر یک بیماری آرا کہ آئی دوائی آرا کارمرز بکاں، آرا فائدہ بداں، گڑا آ حجامہ ہے کہ فوری طور پر وتی بیمار آرا فائدہ دے۔ حجامہ فوری طور پر، خاص کر سرے درد، نیم سرے درد، حتیٰ کہ دنتان درد، دنتان درد مردمانا گتا انچو تڑپگا بوتگاں، نیم سرے دردا مردم گروگا بوتگاں، حجامہ کتا بس ختم۔ تو ضروری ہے کہ اشی توکا اللہ پاک یک شفا ایر کتا، یک فائدہ ایر کتا، اور ہما فائدہ ذریعہ چی مطلب اشیں کہ مردم فائدہ چست کنن۔ وقت و زمانہ کانٹے ذریعہ چی علاج کنائینگ بیتا، بلے چیز ہما یقین انت، آ کانٹے ذریعہ چی مطلب اشیں کہ آرا ہما طریقہ آنی کرا بوتا، اور آہاں مطلب ہمیں خون آرا یا بری یک جاگے جمع کتگ و پدا کٹ جتگ و ہما خون کشتا۔ لیکن چیز ہما یقین ہے، مرچی زمانہ سائنس دور ہیں، آسانی دور ہیں، مرچی زمانہ سہولت دور ہیں۔ تو بہرحال کہ ہما سہولت چی فائدہ چست کنگ، ای ہر دور وتی ہما فائدہ انت۔ حضرت یک جنین آدم اللہ رسول خادمہ سلمہ خادمۃ النبی صلی اللہ علیہ وسلم قالت، ما کان احد یشتکی الی رسول اللہ صلی اللہ علیہ وسلم وجعا فی رأسه الا قال احتجم۔ ہر وقت یک مردمیت کہ اللہ رسول کرا، یا رسول اللہ منی سر درد کن، واجہ فوراً فرمائے برو حجامہ بکن۔ ہر کس اتک اللہ رسول کرا، یا رسول اللہ منی سر درد کن، یا جسم توکا جاگے دردی است، یا منی کجام جاگہ مطلب اشیں کہ درد مان تکلیف ہوں، واجہ حجامہ فرمائے۔ یعنی حجامہ حکم دا برو حجامہ بکن۔ او باقاعدہ ابو طیبہ نام یک حجامہ والی، واجہ باقاعدہ آئیارا اجرت دات۔ آئیارا مطلب اشیں کہ آ یک قومی مطلب غلام ات، تو واجہ فرمائے اشانی ٹیکس کم کنت۔ اشانی جو ہما زر، اشانی جو ہما جو قوم جو ٹیکس ہیں، اشیا کم بگرت اشانا۔ چیا کہ حجامہ کنو کہ ہمشی مطلب اشیں برکت چی اللہ رسول سجے قوم سرا آسانی فرمائیں۔ تو ای یک یعنی کہ بہترین چیزی۔ تو اشی ما مروچی ہمیں واسطہ وتی موضوع کت کہ انشاءاللہ مارا شمارا اشی ذریعہ چی فائدہ بہ بی۔ اور علاج و یک بلائیں چیزی۔ سمجھتے نا، حضرت ایوب علیہ الصلوۃ والسلام بیمار بوت، اللہ پاک سورہ انبیاء توکا فرمائنیت، حضرت ایوب منی کرا دعا کت، و ایوب اذ نادی رب انی مسنی الضر وانت ارحم الراحمین۔ یا اللہ، منا تکلیف گتا، رحم کنوک تو ئے، درسن چی زیادہ ارحم الراحمین تو ئے۔ تو اللہ کرا مردم وتی بیماری دعا ہم بلوٹیت، دوا ہم بکن۔ تو وتارا بیماری توکا مبتلا کنگ، علاج نہ کنگ، اے سنت خلاف انت۔ یہاں تک کہ اگر یک مردمی وتارا علاج نہ کن، گنجائش است، بغیر علاج وجہ ممری تو اشرا قیامت جست ہم بیت۔ چیئے واسطہ ترا تو وتارا علاج نہ کت؟ ترا گنجائش است تو پرچہ وتارا علاج نہ کو؟ علاج سنت انت۔ لہذا بیماری انسان سرا کیت انت، لیکن وتی علاج کنائینگ ہر مردم سرا لازم انت۔ کسی ارے کہ گنجائش است، گنجائش نہیں، خدا گندیت۔ نو یک مردمی ارے ہچ نہیں، چاری موتر علاج کت نہ کن۔ نو اللہ آسرا دعا کنتی، وتارا مطلب علاج نہ کن، آ دگہ چیزی، لیکن یک ارے گنجائش است، ضرور وتارا علاج بکن۔ اور ای گپا چی کہ من نری، بعض مردم چی من نری ڈاکٹر، چیا نہ روے؟ ڈاکٹر روے، گوشی ترا بلڈ پریشر ہیں، ڈاکٹر روے، گوشی تئی دل شر نہیں۔ ڈاکٹر روے گوشی ترا پلان بیماری، ڈاکٹر مردمار پریشان کنا، ڈاکٹر مردمار ترسینا، ای بالکل احمقانہ گپی۔ ڈاکٹر ترا کدی بھی بیمار نہ کنت۔ مثلاً یک مردمی شو ڈاکٹر، نوک تکلیفیں، شو ڈاکٹر، ڈاکٹر آئی ہمیں گپ گوش کہ ترا نوک ہمیشہ خدا نخواستہ کینسر شروع۔ فوری طور پر ڈاکٹر آئی مطلب اشیں کنٹرول کو تو آر علاج کو۔ یا چیزے برگی ءَ برتی و آرا مطلب اشیں کہ ہما بیماری ءَ را داشتی۔ نو ای بہتریں یا کہ مرو ڈاکٹر ءَ تاکہ ہمیدا ہما کینسر وتارا جڑ بکنت، روتک بجنت اور ہمیدا مردمارا مطلب اشیں کہ ختم بکن، نو روے ڈاکٹر ءَ گوشی تو نو لاسٹ اسٹیج ءِ سرے۔ نو تئی و ہچ ممکن نہیں۔ تو ڈاکٹر ترا بیمار نہ کنت، ڈاکٹر تئی بیماری ءَ گوشیت۔ انچو کہ ما گوشاں کہ ما نہ گوشاں پلانی کافری، ما کسرا کافر نہ کناں۔ تو وترا کافر کتا، ترا نو علماء کرام مفتی گوشاں تو کافری ئے۔ ما کسرا کافر نہ بنائیناں، نہ مارا شوقیں کسی را کافر بنائینگے، لیکن کسی کہ کافری آرا گوشگ کہ تو کافری ئے، تو اسلام ءَ چی ڈنے، دین ءَ چی ڈنے، ای آئی واسطہ خیر انت۔ نو مثلاً یک ڈاکٹری ترا گوشی ترا ای بیماری است انت۔ نو ای تئی واسطہ در اصل یک خیری ڈاکٹر ءَ کت۔ تو ای جاگہ بگو، فبأي آلاء ربكما تكذبان۔ او جن و انسان، تو تئی رب ءِ کجام کجام نعمتانی ناشکریہ کنے؟ یعنی ڈاکٹر ءَ تئی واسطہ نعمت کو کہ ترا حال دا کہ تو بیمار ئے۔ ترا حال دا کہ تئی ای بیماری شی علاج اش انت۔ نو آئی ءَ تئی واسطہ خیر کو در اصل۔ اگر یک مردمی ترا گوشی تو ادا رانگ ئے، ادا غلط ئے، یا ادا سود حرام ئے، پلان چیز حرام ئے، یا کہ ای تئی عمل ترا کفرا برگا ئے، یا کہ تو کفر ءِ توکا داخل ئے، تو ای نہیں کہ آ تئی گوما دشمنی یا کہ ترا غلطی سوچ دیگا ئے، بلکہ آ ترا در حقیقت تئی علاج کنگا ئے۔ اگر تو کفرا چی در کائے، شرکا چی در کائے، نیکی موحدی بے، نیکی مسلمانی بے، ہمی حالت تئی موت کے تئی واسطہ خیر ئے۔ لیکن تو شے نا، ملانی وازاں گوش مدار و بیاناں گوش مدار، چیا ای مارا کافر گوشن۔ گڑا در حقیقت اشیں کہ تو بزاں ہما بیمار ئے کہ ڈاکٹر ءَ مرو کہ ڈاکٹر گوشن کینسر ئے، ڈاکٹر ءَ مرو کہ ڈاکٹر گوشن ترا ٹی بی ئے، ترا بلڈ پریشر ئے، ترا فلان ئے، گوامان ئے، گڑا چی ڈاکٹر ہر چی نقصان۔ آئی کرا روچی 1000 مریض رو، 1000 کے ہر ہچ نقصان تئی ئے۔ کہ تو بیمار بے تڑپے و جوانی توکا وتی مطلب اشیں قبرا روے سر بے۔ تو گوشگے مقصد اشیں کہ ہر مردم وتارا مطلب روحانی و جسمانی وتی ہر وقتا وتی ٹیسٹ و تشخیص بکا۔ روحانی مطلب اشیں اگر ترا خدا نخواستہ دگہ روحانی بیماری است، تکبریں، شرکیں، کفریں، دگہ بازیں مسئلہ مسائل، اشانی علاج نیمگا متوجہ ببو۔ اگر ترا جسمانی بیماری است، کجام وڑیا آئی علاج نیمگا متوجہ ببو۔ تو بہرحال اللہ چہ ہمے دعا انت کہ اللہ پاک ہر وقتا مارا شمارا صحت و سلامتی عطا بکنت۔ اللہ پاک مارا شمارا درسانا شفا عطا بکنت۔ اور انشاءاللہ من گوں ہمے گپا انشاءاللہ وتی بیانا بھی اختتام کنگ لوٹیں۔ تو دعا بکنت کہ اللہ پاک جب تک مارا شمارا زندہ کن، ہر وقتا سنتانی سر زندگی گوازینگ اللہ پاک توفیق نصیب بکن۔ اور دعا بکنے مئے مدارسانی واسطہ، خاص کر مئے مدرسہ اسلامی انوار قرآن ایڈمین جناب عبداللطیف جان، جناب عبیداللہ جان، اللہ شاہ سلامت بکن۔ بھائی اکبر عمانی، طارق پنجگوری، محمد عظیم، آصف پنجگوری، راشد العین، شن اللہ آباد کامیاب بکن۔ اور مئے مخیر حضرات معاونین واسطہ خصوصی دعا بکنت۔ اللہ شان دین دگنی رات چونی ترقی نصیب بکن۔ اللہ شانی جملہ مشکلات پریشانیاں دور بکن۔ اللہ شان